دوت و داد انت، چیا دلا شادار۔ چا سری بیا کہ مشکلاں بوتاں۔ بلوچستان اکیڈمی تربت کے زیر اہتمام تربت کی معروف ادبی اور سماجی شخصیت اور بلوچی زبان کے شاعر شہداد خان چاہسری کی پہلی برسی کے موقع پر ان کی ادبی اور سماجی خدمات کے اعتراف میں ایک تعزیتی ریفرنس منعقد ہوا۔ تقریب کی صدارت اکیڈمی کے چیئرمین ڈاکٹر غفور شاد نے کی۔ تقریب میں مرحوم کے فرزند اور صوبائی اسپیشل سیکرٹری صحت بلوچستان شیہک شہداد بلوچ، اکیڈمی کے چیئرمین ڈاکٹر غفور شاد، اکیڈمی کے بانی رکن پروفیسر غنی پرواز، سینئر ادیب یوسف عزیز گچکی، بلوچ اکیڈمی کوئٹہ کے سابق چیئرمین سنگت رفیق اور پروفیسر باقر علی شاکر نے خطاب کیا، جبکہ مولانا شاہ جہاں درزادہ نے دعا کرائی۔ مقررین نے مرحوم شہداد خان چاہسری کی شخصیت، زندگی اور ادبی اور سماجی خدمات پر روشنی ڈالی۔ شیہک بلوچ نے اپنے خطاب میں بلوچستان اکیڈمی کا شکریہ ادا کر کے کہا کہ انہوں نے ان کے والد کی پہلی برسی پر باوقار تقریب کا اہتمام کیا۔ انہوں نے کہا کہ شہداد چاہسری ہمیشہ محروم طبقے کی آواز بنے رہے۔ وہ قوم پرست سیاسی کارکن، شاعر، مہربان والد کے ساتھ ایک وژنری شخصیت تھے۔ چیئرمین بلوچستان اکیڈمی ڈاکٹر غفور شاد نے اعلان کیا کہ مرحوم شعراء و ادبا کی یاد میں پروگرام منعقد کیے جائیں گے، جبکہ زندہ ادبی شخصیات کے اعزاز میں بھی خصوصی تقاریب ہوں گی۔ انہوں نے کہا کہ واجہ شہداد نہ صرف بہترین شاعر تھے، بلکہ ایک مہربان اور ہمدرد انسان تھے، جن کی شاعری آج بھی ان کی روح کی ترجمانی کرتی ہے۔ انہوں نے کہا کہ شہداد چاہسری سادہ مگر فکری گہرائی رکھنے والے شاعر تھے، جن کے الفاظ میں بلوچی تہذیب، روایات اور انسانی قدروں کی جھلک نمایاں ہے۔ دیگر مہمانان مقررین نے کہا کہ شہداد چاہسری 3 نومبر 1950 کو پیدا ہوئے اور 21 نومبر 2024 کو علالت کے باعث کراچی میں انتقال کر گئے۔ مقررین نے کہا کہ شہداد چاہسری ایک اچھے ادیب و شاعر کے ساتھ ایک باصلاحیت، سادہ مزاج، ملنسار اور مردم دوست شخصیت تھے، جنہوں نے سماجی، ادبی اور سیاسی موضوعات پر مؤثر شاعری کی۔ سنگت رفیق بلوچ نے کہا کہ مرحوم نوجوانان میں زبان، ثقافت اور مثبت سوچ کے فروغ کے لیے سرگرم رہے۔ ما ہمے گندیں کہ آئی ءَ عوامی شاعری کتگ کہ پاپولر پوئٹری گوشاں انگلش ءَ۔ وہی دنیا ءَ سجہیں اے ٹائپ ءِ، اے تہر ءِ شاعری مشہور ایں، پاپولر پوئٹری، عوامی شاعری۔ و آئی ءِ تکنیک ہم تچک و سیدھا ایں و سادہ و راست ایں۔ ہم کلامی تکنیک، خود کلامی تکنیک، تاریخ نویسی تکنیک، چاگردی حقیقت پسند تکنیک، ہمے ٹائپ ءِ تکنیکاں آئی ءَ شاعری کتگ۔ شہداد ءِ شاعری وتی چاگرد ءِ حساب ءَ باز جلوہ ناکین و زیبائین و شررنگیں وڑے ءَ انت۔ و گیشتریں وجہ آئیگی لبزانی کماہگ، آئیگی لبزانی درچنگ، آئیگی ہما ایشانا رد و بند دیگ، ایشانا ہما یک گوں پگری مارشتے ءَ، گوں یک سرزانتی وڑے ءَ دیما آرگ، اے وت آئیگی یک کمال۔ آئی ءِ جہد چاہے شاعری ءِ شکل ءَ بوتا یا کہ سیاسی شکل ءَ بوتا یا کہ لٹریچر ءِ شکل ءَ بوتا، آئی ءِ فوکس بیسکلی ہما مردم بوتگاں کہ آہانا توار نہ بوتا، آہانا گوشدارگ نہ بوتا، آ اٹینشن ہچ قسم نہ ملتا۔ دگہ ویژنے آئی ءِ کہ مئے کرا منا کہ بوتا، آخری ٹیم ءَ واجہ شیہک ءَ نادراہ ءَ، گڑا من شیہک ءِ گوما تنی ءَ گپ نہ جتا۔ تو شیہک صاحب لیٹ اتکا، ما شاہنواز کہ استیں گیشتر ہاسپٹل ءَ گڑا یہ برو باگا۔ تو برے برے شاہنواز شاید آئی ءَ فیل کتا من چہ رفیق ءَ کستراں۔ تو برے برے چیزے رندا شتا گڑا من تہنا موقع رستا۔ تو من ریگولر اے گپ گوشتا، ہمے شاکر صاحب کہ گوشی، من گوشی کہ تو وتی سنگت ءَ پرچا نہ گوشے کہ من ءَ یلہ بداں؟ من گوشی واجہ، تو اے ڈولیں گپ چیا جنے؟ گوشی بابا من نہ لوٹاں کہ واجہ شیہک یا شاہنواز یا تو منی وجہ تکلیف بہ بے، شما ہرچی بکنے منی راہ ہما انت۔ شہداد گیشتر چاہسری ءَ را وتی ہما تخلص یا پنام ءِ جاگہ شعرانی تہا ہم کارمرز کنت۔ صابر علی ءِ توارا اے سوت بوتگ ات کہ تئی دیوان ءَ مراد لوٹیں عذابے نشتگ، تئی دیوان ءَ مراد لوٹیں عذابے نشتگ، یک سوالیگے پہ تئی جوریں جوابے نشتگ۔ یک دمانے وتی چماں تو چست کن نوں بچار، تاں سرا آ پہ تو مہرنگ ثوابے نشتگ۔ چاہسری شہداد مرادانی درے پنڈوک انت۔ جانلے چسکاں سرا چار پہ جوابے نشتگ۔ آئی حیثیت ء ہمراہی ء یک مہروانیں مردمے حیثیت ء ہم زاناں کہ آئی بستار، آئی مدام مارا کسترین ء ہر کس چو شیہک ء وڑ ء چارت، ہرچ کسترینے و کمال ء آئی ء تہا یک چیزے بوتگ کہ اگاں کسی ء تہا بودی بوتگ گڑا بودناکیں مردم ء گوں وتی تعلق، وتی سیادی ء، وتی ہمگرنچی ء تا وتی عمر ء آخری ہم ساعتاں آ وتی ہمگرنچی ء آئی ء برجم داشتہ و آئی ء را ہلاس نہ کتہ و ہر ٹیم ء آہانی کسترینانی سکین کاری کتہ۔ او دومی واجہ شہداد شاعرے ہمراہی ء منی دل ء ما کہ وہدے وتی کوہنیں کتاباں، تاک ماہتاکاں واناں، واجہ شہداد ندکاری ہم شریں، ندکاری مطلب ادیبی ہم شریں بوتا۔ نبشتانک ء شوکیں شوکیں زبان ء سرا بگر تانکہ دودمان و ربیدگ ء سرا بیا، واجہ شہداد ء جتا جتائیں و مختلف تانکہ نبشتہ رہبند وڑیں اہمیں موضوع ء سرا بیا، آئی ء نبشتانک ہم مارا دست کپنت۔ ایشی مطلب ایش انت کہ تہنا شاعری نہ کتہ، بلکیں بھرپوریں رنگے ادب و لبزانک و زبان ء پڑا گون بوتگ گوں۔ تقریب کی نظامت کے فرائض جنرل سیکرٹری بلوچستان اکیڈمی اور صحافی مقبول ناصر نے انجام دیے، جبکہ آخر میں شرکا کے لیے ریفریشمنٹ کا اہتمام کیا گیا۔